جیڑہاں برنجاں بدل کن، گلے بے زانگی بارے۔ دومی پچے نایاب سے تاک، دومی تاک ما ناکو پیدوکا ادا۔ اور اے دیما مئے کچگے کہ آئی ءَ را استیں جپتے۔ نو 18 سال ءَ بعد کہ پدا ما ریٹائر بوتگاں، من استیں منی واہگ ہمیش کہ مئے زند و بلوچی زبان و ادب۔ بلوچی زبان نہ بیتیں گڑا ما کم آئے گا، سک کم آئے گا۔ باقی شعر و شاعری ہر کس بس ٹہینوکائی کہ ما استیں بیائیں، ما بارے چے۔ History maker Balochi. سلام شرپدیں چاروک و گوشداروک ہر جاگہ و ہر ہندا نشتگے، وش و دراہ و سلامت باتے۔ مرچی مئے مہمانیں بلوچی ءِ یک انچیں دوزواہے کہ آئی ءَ بلوچی ءِ لبزانک ءِ پڑا دلپاکی ءِ گوما کار کتا، مہتاک نشتا، واجہ وت شاعرے، ازمکارے اور جوانیں موسیقارے ہستے ساز۔ ما ہارمونیم ءِ سرا غزل گوشی جوانیں۔ آئی یک مہتاکے سئے تاک چاپ کتا، اولی تاک 2003 ءَ چاپ کتا اور سیمی تاک نوکی ءَ چاپ کنگ ءِ تیاری ایں۔ اے مرچی ءِ مہمان انت واجہ عصا واہگ۔ واجہ عصا واہگ، ما ترا دیوان ءَ وش اتک گوشیں۔ وشنام باتے اسحاق جان۔ اچھا عصا جان، تو منا بگوش کہ اے بلاہیں مدتے ءَ سنج، اے تاک ہے نا سنج؟ جی۔ اے باز جوانیں تاکے ات کہ ایشی ءِ توکا چہ مزن ردکار ابراہیم میرو، ردکار واہگ زہیر، واہگ زہیر، جی ہاں، لطیف زہیر۔ لطیف زہیر ءِ۔ اور شور و صلاحی مجلس ءِ توکا اے واجہ نام علی عیسیٰ، مجید بلوچ، نذیر احمد صوفی، دلجان ولی۔ اے تاک ءِ، مطلب، پرچا، مطلب، بند بیت، پرچا کہ استے اے تاک دیمترا، مطلب، تو سئے تاکا چہ گیشتر چاپ نہ کت یا دیما نیا، سوب چی ات چی؟ حالانکہ اے تاک توکا ما گندگا ایں، جی۔ تا واجہ سید ہاشمی ءِ غزلے، پدا ایشی جوانیں جوانیں نبشتہ کارانی نبشتانک مانا، نور خان ءِ بابت ءَ جی۔ کسے جوانیں نبشتانک۔ سبب چی ات چی؟ سبب ایش ات کہ ما بنیادی ہمے منی جذبہ بوتگ کہ ما بلوچی ءَ ماہتاکاں یعنی کہ گندگاں کہ کم گیشتریں مردم ہستیں ماہتاکاں چے نہ کنگا ہاں، نہ وانگا ہاں۔ تو ہمے ادا منی یک حبے واہگے جوڑ بوت کہ ما یک تاکے بکشاں۔ اے دوران ءَ من بے روزگار اتاں، پوسٹ آفس ءَ چہ منی نوکری ءِ کمو مسئلہ ات، تو گڑا ما نوکری ءَ کشگ بیتگ اتاں۔ صحیح۔ تو اے سلسلہ ما کراچی و سنگتانی علی ءِ و جی آر مولا ءِ کرا، سید اکرمی ءِ سنگتانی کرا، تو شور و مشورہ کو، آ ہم تو ویسے بے روزگار ہے، تو تاکے چہ ملان بکن۔ نوں ما وتی ملازمت ءِ سلسلہ ءَ ما پمیشکا واجہ ابراہیم میرو ءِ نام دا کہ آ مئے شریں کماشے، ما گون بوتگ و ادب دوستیں مردمے۔ دومی، لطیف زہیر چونکہ ملازم ات، پمیشکا لطیف ءَ را من گوشت کہ واہگ زہیر، یعنی کہ من بھی گون آں گوں، تو بھی گون ئے گوں۔ صحیح، صحیح۔ نوں ہمے سلسلہ ءَ مئے سئے تاک وش و چی ات۔ اولی تاک، اولی تاک اولی تاک ایشی کہ نور خان وفات بوتگ۔ ما سوچے کہ آرٹسٹ شریں گشندہ ئے، تو لہذا استے ایشی ءَ ما پیج ءِ سرا جناں۔ ما اے تاک ءَ کشے، تاک استے ہمے دوران ءَ تربت ءَ آساپ بھی چاپ بوگا ات۔ گڑا ہمے دلچسپ ایش کہ ما شپ ءِ 2 بجہ ایشی ءِ ٹائٹل ءِ واسطہ عاصم نامیں سنگتے ءَ ایشی ءَ مارا شپ ءِ 9 بجہ شروع بوتگ تا استیں شپ ءِ یعنی کہ 2 بج 3 بجہ ما استیں شے حیدر ءِ اودا استیں ملایانی بازار ءَ بوتگ۔ اچھا، 2003 سال۔ سے ءَ۔ یک روچے مارا زر گون نیا، ما سے سنگت سے پندا روگا ایں۔ گڑا سنگت ءَ گو چون بی؟ من گو اللہ مالکی۔ ما گڑا دیما شتیں ہزاری ءَ کپتا۔ ہمیش ءَ ما چے تو گاڑی ءَ سوار بوتیں، اودا شتیں، شمے تاکار شری ءَ چے کو۔ وہی تاک کہ ما چاپ کو 500 دانہ۔ یہ انچو شت کہ پریس والا بغیر مئے اجازت ءَ دگہ 500 چاپ۔ واہ، واہ، واہ۔ گڑا مارا یہ معلوم بو، ما واجہ شے حیدر ءِ کرا شتیں۔ واجہ تو واسطے میں 500 تاک، یعنی کہ کشتا چاپ کتا و پدا واسطے مارا حال بھی نہ داتا۔ شوئے کانتا ہے تو کہ 20,000 ہستے، ہما ما کو ہما گڑا شر ہے۔ اے تاک کو کشت کہ ایشی ہستے ادا نور خان ہے اور ادا ہستے سنجے گوادر فوٹو۔ دومی پچے نایاب سے تاک، دومی تاک ما ناکو پیدوکا ادا۔ اور اے دیما مئے کچگے کہ آئی ءَ را ہستے جپتے کائیگراں اور ننگار دئیگاں زمیندار مچھی۔ چہ سیمی تاکا ہستے جاڑوکے ادا فوٹو ہے۔ اور اے دیما منی خیال ءَ منا یاد بی، اور مئے ملک ءِ ہما کہ تور و ویند و پیش و پات و ناکوئے ہستے وپگائیں۔ ہاں۔ اے و خیر ما تاک کشتا، ما اے 2003 ءِ گپے۔ بلے۔ نہ، نہ، او، 2003 ءِ گپے۔ ما بحال بوتاں، کوٹہ منا بحال کو۔ ما اتکا نوکری ءِ سرا، ما انچو بزی بوتاں کہ ما اصلی ٹائم دات کو نہ کت، مئے سجی ٹیم اتن بتن۔ نو 18 سال بعد کہ پدا ما ریٹائر بوتگاں، من آتے منی واہگ ہمیش کہ مئے زند و بلوچی زبان و ادب۔ بلوچی زبان نہ بیتیں گڑا ما نہ بیں، ما ہچ زندگ نہ بیں، انچیں بازیں قوم گار و بیگواہ بوتگ۔ نوں ما ہمے چینل لانچ ءَ سنگتانی گوں مشورہ کو تو وقت ما اتکگیں کہ ما چارمی تاکا کشیں و ایشی ءَ را ویب سائٹ ءَ بھی دئیں اور وتی گنجائش مطابق ہمینچو تاک کشیں تاکہ ادارہانی وتی سنگتانی تک ما رجسٹر بہ بیں و اے تاکا ما پنجاہ پدا کلی۔ اچھا، تو مارا واہگ اے بگوش کہ انو کہ لہتے تاک و ماہتاکاں در آہگا ہاں، گوست ءِ زمانگ ءَ 20 سال ءَ چہ پیسر و انو لبزانک ءِ معیار ءَ کتابانی توکا، ماہتاکانی توکا تو چون گندگ ءَ ئے؟ 20 سال ءَ پیسر و مرچیگیں ادب ہمے کہ لبزانک ءِ توک، میگزینانی توکا چاپ بیت، آ فکشن بہ بی یا شاعری؟ باید ہمیش کہ انو انچو دیما گوشتنی کہ آ ٹائم وا حب و واہگ گیشتر بوت۔ نہ، من کوالٹی حساب ءَ گوشگا، مواد کوالٹی حساب ءَ گوشگا۔ مواد کوالٹی ایشا کہ بازیں دگہ ذرائع ہستاں کہ ہمودا چہ مردم گیشتر وتی مواد ءَ راہ دیاں، چہ فیس بک ایں، واٹس ایپ ایں، دگہ حساب کتاب ایں، مردمانی توجہ گوں تاک ءِ دیما کم ایں۔ من نزانی چیا اے واسطہ۔ دومی کہ ادا ما رجانک ءِ، مئے کرا رجانک ءِ ہستے، رجگ ءِ ہستے، اے نیستے کہ ما ڈنی چیزے بیاریں نو ادا مئے آزمانک ہستاں، مئے کسمانک ہستاں، اے کم آئے گا، سک کم ہے۔ باقی شعر و شاعری ہر کس بس کہیں نکائی ہے کہ ما اپنے بیائیں اسکرین ءِ دیما و ما بارے چے چے وڑے شعر گوشتاں۔ نوں اے سلسلہ ہستے، ما جو تاکے بچے، تاکے بچے کہ ما اے سرکاری اب ما وتی تاکے پر کنگ ءِ واسطہ بازیں شعر دوست۔ بلے نوں ما گوشیں کہ ہما شعر قابل چاپ بیت، ہما تر چیزے بدنت، پیغامے بدنت۔ شاعر واسطے ہما کہ آ وتی نمائندہ ایں، پیغمبر۔ ہاں، صحیح۔ آ گوشیں۔ نوں مئے بلائیں ہستی ہاں کہ مرچی آہاں ما نوانیں۔ جو۔ ما ہستے رویں، یورپ ءَ رویں، جرمنی ءَ رویں، دگہ قومانی توکا رویں، بلے ما آہاں زوریں، آہانی وتی گوات، وتی آگ، وتی بو، وتی مزاج، وتی طبیعت۔ کیونکہ مئے کرا وتی ہمینچکیں زمین ہے کہ سہر و زر ءَ پر ہے، آ نہ کہ جہل زمین ہے، مئے زبان ہے، ادب ہے۔ یعنی کہ ما مئے بلکا مارا ٹی وی پیش داشتا، ٹی وی مرچی اسکرین ءِ دیما من تو چارگا ایں۔ کجا ٹی وی بوتا؟ بلک یا ہما ناکو نشتا قصہ جتا، شپ ءِ 3 3، 4 4 بجا ما ہمے ناکو ءَ چارتا، ناکو ءَ وتی سجے اسٹوری ہما گوشتگاں، بادشاہی بوتا، چی بوتا، چی بوتا، مردم ءَ گوش داشتا۔ مرچی ایشی ءِ شکل اتکا کہ مردم ءَ گوش داشتا۔ تو کہ زندگی کون ہے، سینہ در سینہ پیدا کی۔ بلے ایشی ءِ بازیں واجہاں، بازیں کماشاں کار کتا۔ ہاں۔ نہ، دگہ یک سوالے اے پد کہ انچو کہ ماہتاکانی، تاکبندانی کہ ما گپ جا، زیکیں نبشتہ کار و وانوک دوئیں، و مرچی نبشتہ کار و وانوک۔ تو سوشل میڈیا ءِ گپ جت کہ سوشل میڈیا اش سرا بلائیں اثرے دور داتا، رسانک گیش بوتا۔ تو ہما ٹائم ءَ کہ یک شعرے نبشتہ کنے، آئی ءَ شیئر کنے، یکیں ساعت ءَ دنیا ءِ کنڈا کنڈا سر بیت۔ آیا گڑا اے زمانگ ءِ توکا ادب ءِ ارزشت انگت ءَ پش کپتا ہستے اے تگ ءِ توکا، اے دور ءِ توکا لبزانک ءِ ارزشت؟ جیو، ہستے کہ یک چیزے مبی تو سر و سار سرگ نہ بیتے۔ تو پاد کائے، یک جاگے ءَ روئے، چیزے چست کنے، سیدا گوشتا گالنت کہ بن گپتار، گپتار بن کردار نا۔ صحیح۔ مقصد منا یاد نہیں، بے گالا منو تو خداوند مجنگار نا۔ صحیح، صحیح۔ تو منا آئی ءَ را توار کو، اے گالے ہے نا۔ تو گالا نے یکجا کو کہ چائے بیار یا آپے بیار، اے گپتارے بھی۔ صحیح۔ تو اگر چوچو گپتے نہیں، آوا ہما اشارے بنیاد ءَ، تو پدا آئی ءَ شو تو دا کیتلی ءَ چائے یا تے کردار۔ بس۔ پمیشکا ہستے انو اگر چیزے کہ بوگا انو اشی کہ ترا دنیا ءِ ہر چیزی پٹے ترا ہمودا ملیت۔ آ دگہ گپے۔ انو تاک ءِ کشگ ءِ واسطہ بازیں جاگہاں ترا مردمانی کرا روگ بھی نہ کپیت۔ ہاں۔ تو بازیں چیز نیٹا چہ کشے۔ کشے۔ ہاں، تو فوٹو بھی کشے، تو کوہنے کوہنے وتی ہیروانی شعراں کشے، داستاناں کشے، قصہاں کشے۔ تو منی خیالا ایشی ارزش شتر بوان انت۔ صحیح۔ تو انچیں دمگے ءَ نشتگ ئے کہ اودا کولواہ و اے دمگ پورا تو نزیک ئے۔ اودا کہ مئے ہمے قصہ و چاچ و بتل اودا بلاہیں گنجے است۔ تو کدی مطلب اشانی سرا کارے کنگ ءِ چوشیں جہدے کتگ کہ اے دمگ ءِ کماشاں چہ اشاں ریکارڈ بکنے یا جست بکنے بتلاں چاچاں؟ ترا چو خیالے اتکا تو؟ خیال خیر باز اتکا کہ پرچہ اے گپ من ڈاکٹر بدل خان ءَ بھی گوشت کہ شما گیشتر اے شعر شاعری ءَ چہ گیشتر شما پٹ و پول بکنے۔ کوہنے کوہنے بتلاں، کوہنے چے گوشن درورا۔ ہاں۔ جی ہو۔ نوں ہمے گپ ءَ نہ بوتگ، پر مارا آ موقع ہی نہ ملے۔ و پدا دومی ایشی کہ شاعری و سستائیں بہرے نا، آ و قدرتی کہتے ہیں۔ صحیح۔ نہ تو مئے توکا انچو آ چیز نیست کہ ما گڑا تو اے نوکری ءِ توکا، مطلب ڈاکخانہ ءِ کار و دگہ سروس و ملازمت بوتگ۔ تو ادب ءَ کہ سستگ ئے یا نہ سستگ ئے، بلکہ کم گون بوتگ ئے۔ ہاں، جی۔ گڑا اے وہد ءَ تئی تخلیقی یا ساچشتی ہما کہ بودشتاں متاثر بوتگ ءَ نا؟ اسا واہگ، آئی واہگ انگت گون بوتا ہما وہد ءَ، اے جنگ، اے ڈیوٹی و کارانی دوران ءَ، اگاں نہ واہگ یک نیمگے کپتا و اسا یک نیمگے بوتا۔ بازیں وقت ہمے وڑ بی کہ شنگ شانگ بی مردم نا۔ نوں برے ہستے دستا کار نزدیک پاد روتے، پادا کار سر روتے نا۔ ہاں، صحیح۔ اے چیز بوتگا۔ صحیح، صحیح۔ بلے یک گپے ہستے کہ واہگ نہ مرتا۔ ہما کہ چاہتے بوتا۔ صحیح، صحیح۔ گوشی، واجہ، پرچہ کہ ما واجہ وانتگاں، واجہ سید وانتا، واجہ جی آر وانتا، تو ما ہرچی چیز بوتا کہ گوشی واہگیش مرتا، ہرچی سر بوتا نا۔ صحیح۔ شکر انگا چہ منزلا دیر۔ واہ، واہ، واہ۔ درد واری منی کتش پولے، آس کپات من باگی انجیراں، واہ۔ واہگش مرت، ہرچی سر بوتا، واہ۔ شکر انگا چہ منزلا دیر۔ اے درمیان ءَ ما چو زہیری بوتگاں پہ بلوچی ءَ کہ ما آئی ءَ را ٹیم بدیاں، آئی ءَ مننداں، آئی ءَ چیک بکناں، او آئی ءَ بلکاں، آئی ءَ کتابے شکل ءَ دیما بیاراں، ہر چیز چیز۔ اے منی واہگ بوتگ کہ مرچی من پدا اتکاں۔ باقی ہاں، کار ءَ برے من ایشاں شپتا بندا، برے تمپا، برے جیونیا، برے کجا۔ بلے ہمے ادارہ ءِ توکا من دیتا کہ بلوچی پرچہ یتکا، گڑا من جلدی ءَ زوت ءَ زوت اندر رساں۔ صحیح۔ گڑا اے کہ تو کارا کنگ ءَ ئے، ماہتاکے کہ چاپ کنگ ءَ ئے، تو ایشی سرجمیں راہبند سید ظہور شاہ ہاشمی ءِ راہبند کہ تئی حلقہ احباب، جی۔ آ سید ظہور شاہ ہاشمی ءِ منوکیں و گیشتر کہ استیں مئے نبشتہ کار آئی ءَ فالو کنگ ءَ۔ گڑا ایشی راہبند چون ایں؟ انو تو اے تاکا کہ چاپ کنگ ءَ ئے، دیم آیگ ءَ ئے۔ بالفرض یک رائٹرے کہ استے آ تربت ءَ نشتگ کہ گوادر ءَ نشتگ کہ بند ءَ کہ تربت ءَ، آئی ءِ سیاہگ ءَ شما بدل کنے، چاپ کنے، 100 درصد سید ہاشمی راہبند ءَ چاپ کنے، اگاں نہ شما لہتے چیزاں کہ استیں، چے کتا، بدلی سدلی آورتا کہ ما رعایت داتا، اے چیزاں سر رعایت دے گا۔ نوں بچار اے بلائیں سوالے تو کو، اصل گپ وا مئے گائیں۔ بلے ما وتی ہما چے گوشنتے، سادہ نہ مہر بستا کہ ما سید ءِ راہبند ءَ زوریں، سید ءِ راہبند ءَ ہچ چکینے رد نہ کریں۔ اگاں سنگتے وش نہ بی، ما چیرا چندے لفظ لکھیں، گال کہ لکھیں کہ بھائی استیں، ما گڑا آئی ءَ را ہما شکل ءَ دئیں کہ تکے پچا انو اسا ہوں، اسا اینا شی شروع بیتے۔ چو اسا بجارے پیما ما اگر اے یاد کننے گڑا خراب بیتے۔ صحیح، صحیح۔ یعنی یک چیزے استے نا۔ ہاں۔ بالکل واجہ گوشتا ضروری نہیں کہ منی ءَ چو بزورے، منی ءَ توکا شتری آرت کت کنے، آہاں بزورے گو۔ صحیح۔ مارا اے دوئیں زورگی ہیں، بلے مئے وتی کتاب ءِ کہ راہبند استیں، آ سید ءِ راہبند۔ صحیح۔ و دگہ یک حلقہ ءِ مرچی باندا تو چونکہ سوشل میڈیا گوں ان ٹچ ءَ گوں اے چیزاں گندگ ءَ، واجہ صدیق آزاد ءِ جتا کہ استیں راہبندے کہ آئی ءِ سرا مردم بازینے کہ استیں نبشتہ کنگا، آئی حلقہ ءِ بہ او رومن ءَ کہ استیں ہم سنگت درورا نبشتہ کنگا۔ شما وتی سنگتاں توکا نندے اے چیزاں جیڑے، گڑا شما چے مارے کہ اے چیز نوکیں نبشتہ کار ءَ یا وانوک ءَ آ چو کمو مان نگیشیناں یا جنجال و جیڑہ پیداک نہ کناں کہ سے دو سے راہبند جدا جدا وڑا کستیں نبشتہ بوگا انت۔ نو بانک نیلم نذیر ءِ جوانیں مطلب شاعری ءِ کتابے اتکا، آ ہما راہبند ءَ انت، ہمے راہبند ءَ کہ واجہ صدیق آزاد نبشتہ کا، مئے دوستیں نبشتہ کارے تاج بلوچ انت، آ ہوں ہما راہبند ءَ کستیں نبشتہ کناں۔ تو یا کارینہ جہانی ءِ نبشتہ راہبند کہ آ ہما نبشتہ راہبند ءَ کہ استیں کارمرز کناں کہ آئی توکا ہیلپنگ ورب و اے دگہ ہرچی چیز جدا جدا چیز۔ ایشانی بابت ءَ شما مطلب چے گوشے کہ اے کار ءِ حوالہ ءَ یا نوکیں نبشتہ کارانی باروا یا شاعرانی باروا آہانی واسطہ پائدگ منداں یا کہ اگاں نہ جیڑہ ودی کناں گڑا اے کار؟ ما انو ترا بگوشیں، عطا شاد بلاہیں شاعر، واجہ عطا شاد بلاہیں شاعر ہستی۔ ہاں۔ بلے واجہ عطا شاد ءَ ہمے نبشتہ ءِ بازیں جاگہاں آئی ءَ اے چیزے خیال بھی نہ کتا، آئی ءَ وتی خیال بیان کتا، ہما کہ آئی ءِ فکر بوتا، ہما بیان کتا۔ باقی کواسانی، ادب دوستانی، زانتکارانی اے کار انت کہ آ یک جاگہ مننداں، یک چیزے ءِ سرا متفق بباں، گڑا ما آودا ادا نوں ہر کس وتی راہبند ءَ کار گرگا انت، پرچا کہ بازیں چیز سید ءَ زرتگ انت، بلے درمیان ءَ پدا یل داتا و بازیں چیز وتی تب ءَ زرتگ انت۔ ما ہمینچو تو اڑین ئے، تو ہمینچو اڑے۔ زبان روگ ءَ انت، یک چیزے کہ رواج گپتا، یعنی کہ انوں وش ملگا انت۔ بل نی تر ملگے ہراباں یا چیاں، بلے وش ملگا رواج یک روانی گپتگی۔ تو ما پمیشکا گوشیں کہ ما انوں سید ءِ راہبند ءَ زوریں۔ اگاں مئے کواس زانتکار کہ آ بلاہیں کارے، آ مننداں یک کہ زبانی سرا یک چی الفابیٹ یعنی کہ رسم و ترتیب سرا ہمو ما سروچم۔ چیا کہ ما تنینگا ہما پرائمری ءَ ادب توکا وانگا ایں، بلکہ اے دریا اے۔ ہاں، بالکل۔ جی ہو۔ پدا ما کائیں موسیقی ساز زیمر ءِ نیمگا، بازیں گدرینگ ءُ پروگرامانی توکا ما دیست کہ اسا واہگ شاعری کنگا ایں، برے برے باجا دیما ایں، کلبانی توکا جنگا ایں، استاد عبدالستار کلب ءَ۔ ما باز جگہ تو ای شوق کجا شو؟ ای زہرا کہ میں وہ یکی شعراں کس نہ جاں کہ ما وہ دبی والا، مسقط والا نہیں۔ صحیح۔ دومی ایشانی ترتیب جو میں گشندہ کہ استاں باز غلط۔ خیر جان، مطلب میں کمو کے مثال دیں کہ خیر جان باقری، آئی نام بوتا خیر جان نلیٹی۔ اولی کیسٹ کہ بوتا آئی۔ خیر جان نلیٹی کہ دگرے نہیں؟ ان ہمیشہ۔ ہاں، اچھا۔ اے یا وقت بوتا نورخان، اے گونڈکوے بوتا، نصیب گونڈکوے بوتا، ما اودا نلیٹا شتگیں، ہمودا شعر جمعہ زور، طرز باز، و ہمے خیر جان نلیٹیا اودا تربتا ریڈیو جت۔ 8 سال، 10 سالا منی یکیں گانا چلتا، اے اولی کیسٹ پاپولر کرا، صاحب، صاحب بدل مرو، در بے اجل مرو۔ واجہ ہما شعرا چہ پد یک سارے ایروکا کا، من شریں شعر دات، من شریں شعر بھی گار کتا۔ بلے ور ڈیجیٹل ڈالر جنگا، بارے چے چے جنگا۔ پدا دومی ایش کہ مارا راگ ہستیں، مارا آلاپ ہستیں، مئے وتی موڈ و مزاج و طبیعتی ہستیں۔ اے بارے کجا نمونہ انو بچک باجا کہ تو دیما کنے باجا افطار تو کم اداکاری زانے نو استاد نور خان آئی اداکاری زانتا کہ گیشتر آئی گانا چے ہمیں ایکٹنگ تے آئی گیشتر چے بوتا۔ نو اے فنکارانی بابت ما موت ہیں کہ شری فنکار۔ تو ہمیں واسطہ کستے اے شتے وقت کہ ما گوشندگی کنا۔ جی، مجنو کے اتکا، مجنو قلم بچکو ما سرگم سکھ کے تو۔ سرگم ہستے اول ایشی کہ باجا ہے توکا سے سبت کا۔ ہمیں 12 پدا برزا ہمیں چیز جن و مات نا، ما گوشیں بہروی ہیں، کلیان ہیں، کلیان ہستے چی، کلیان ہستے پت ہیں، بہروی مات ہیں، ہر یک یارا دو دو جوڑی ہستے، تیور و کومل توکا۔ تیور و کومل توکا ایشا تقسیم کنے، انڈیا ہے، موسیقی و ہمیں وڑی۔ بلے بیا کہ منی وتی جندے من جنگا سرود بلد نہ آں، بلے ہما راگ کہ لگی منی دل گوشی کمو منی۔ واہ۔ ہما ہوٹلا کہ زہیرے کہ لگ گیا، من گوشی دو چا بوان، یکی مدن۔ صحیح، صحیح۔ تو اے انچی چیزے بھی کہ منی اندر تہا چی یک اچھی جوشی، یک اچھی ولولہ، یک اچھی پوری کاری کہ منی خیالا منی سچے جندی ختم۔ واہ۔ بلے دگرے گا من گوشداری، گوش ءَ داری، مانا داری نہیں، گگل میتی۔ جن ودا وتی داری۔ تو سکتا باقاعدہ موسیقی و سکتا در برتا؟ جی ہو، ما استادی نا، مقصد چی کہ آگا پرائمری ءَ کسے وانگ لوٹی، سکگ لوٹی، ما یار سکار کت کناں، گوشت کت کناں۔ زبردست۔ کہ اے سرگما اے وڑ جنے، مقصد اے وڑ تقسیم کار ہیں، باز ہیں، حیران ہیں کہ ما یک سیا، دو سیا، سے سیا، چار سیا، پنچ سیا، نوشے پانچ کاغذ، یہ دو کاغذ گری، ہپت اسپیت ہاں، ہپت اور پنچ چیچو بن 12، 12 تقسیم۔ اولی بھیروی ہے کہ رے، دومی رے کلیانے کی، اولی ما گا بھیروی ہے کہ دومی۔ ایشاں کہ تقسیم کنے، مات دورا بھی، پت دورا بھی۔ دیکھیں، ہشت ٹاٹا، ہمیشہ مات ملا کے۔ بلے آ چے سبب ات کہ مطلب تئی پہ مردمے کہ تو مطلب موسیقی ءَ گوں شو ہمگرنچ است ئے، بلے تو یک نامداریں گوشندہ جوڑ نہ بوتے یا چوشیں یک چی کہ آ دگہ مردماں بے سکاری نی، استادی نی، کلبے جوڑ بکن۔ آئی گڑا سوال چی ات، چوشیں چیزے کتو دیما نیت پدا؟ مقصد چی کہ آئی چی آ مرچی لطیفے بھی گانا جنگا ہے۔ مئے کرا ڈاکٹر واحد ہیں، آئی کیسٹ کشتا گانا جنگا ہے۔ اے چما چے پد ایشاں چے کتا، خوشحال میر ہیں، آ ہم آئی سکتا واجہ جنگا ہے۔ اور نوں ورنا کے بازیں یکا وش گوشنت۔ بلے ایشانی کرا استاد بہ بی و ایشانی شعر سلیکٹ۔ نہ، آہانی وہاں، بلے تئی سوب چی کہ آ سوب چے تو دیما نہ؟ ہاں، شوقیہ ہستے، تو منی جندے چے نہ بوتا کہ من گانا بجناں۔ اچھا، شوقیہ کتے۔ شوقیہ کتے۔ واجہ منت دی، شوقی بوتگیں جاڑوکے، پیدوکے۔ یہ پتہ میں وہ ہمیشہ نا۔ صحیح۔ ادا چی منی شوق ءِ حوالہ۔ ہاں۔ ہمے چیز دل ءِ تسلی دئیگ ءِ واسطہ نشتگی۔ او کدی کدی منی میتگ ءِ مردم انچو بور بوتگاں کہ ایشان شپ ءِ 2 بجے کوکار آئے۔ ما انچو ملنگ بوتگیں کہ ما اے تیر منی شوق۔ صحیح، جوان، جوان۔ اے کہ تئی انوں کتاب سنجے تو پدا نیمگا کائیں، انچو مدت پد کہ چاپ بوگا ایں۔ گڑا انوں ترا چہ حد ایشی تیاری، ایشی چہ پد ترا دگہ جستے ہم کناں، بلے اے گڑا ایشی تیاری کجا سر بوتا؟ اے چارمی تاک بی نوکیں تاک؟ نوکیں تاک چارمی۔ چارمی بی۔ اے اولی تاک سر، اے اولی تاک ہے کہ اے نومبر 2003 ءَ چاپ و شنگ بوتا۔ گڑا ایشی نومبر، دسمبر، جنوری۔ ہاں، ہاں۔ انی مطلب نوکیں تاک کہ آ گئے جنوری ءَ؟ جنوری ءَ من گوشیں، ادا ایشی کہ تاک اکثر ما کٹی نوں تاک میدانا یا 2 ماہ بعد میدانا۔ صحیح۔ ما گوشیں کہ تاک 1 تاریخ ءَ، 1 جنوری ءَ تاک تئی بیت مردمانی دستا برسیت۔ نوں تو ملازم نہ ئے، سرکار ءَ چہ کستیں ریٹائرڈ بوتگ ئے، گڑا تو ایشی رجسٹریشن کنگ ئے یا باقاعدہ وتی نام ءَ دئیگ ئے کہ تو ایز اے ایڈیٹر اشرا بیارے، ایشی ڈکلریشن ءَ بگرے یا رجسٹریشن بھی، اے وڑیں پروگرام است؟ اے وڑیں منی است انت کہ ما ایشی تاک ءَ کہ کشاں، ما ادارہ آناں ہما طریقہ کار انت۔ او پرچا کہ یا وقتے است ات کہ زبیدہ جلال اے مردم است انت، اود اسلام آباد آتا، ایشی ہم تاکے را داتگ، آئی سرا، آئی وقتا وتی پیڑ سرا، وتی دستانی گوما ایشی باز چے کتگ ات۔ و اگاں ترا مئے ضرورت بیت، ما چاپ۔ بلے تو زانے کہ ما و دمبا کپوک و نہ ایں نا۔ ہرچی کہ مئے ما حق رائٹ ایں، ہمائی ءَ چی واسطہ کہ مارا ایشی چی کنیں۔ بلے تاکے کہ دستا بی نی تو گپے جنے، من گڑا ایشی تیاری کجا سر بوتگا؟ مواد تیاری مواد ایشی کہ ایشی را واجہ جی آر ملا ءِ نام ءَ من دئینی۔ جی آر ملا تاکیں، جی، جی آر ملا تاکیں، و آئی توکا سے جی آر ملا ءِ شعر، واجہ ملا فاضل ءِ، کریم دشتی ءِ، عطا ءِ، ہمینچو کہ تاک بیت ءِ، و اگر کوہنیں چیزے بازیں کہ مردم پرچا 18 سالا، 20 سالا چہ پد مئے ورنا مزن بوتگاں، مرچی آ کوہنیں ہچ چیزا سرپد بنت۔ تو ما اے نہ، چونکہ اے جی آر ملا تاک ایں تو ایشی کشگا ئے۔ ہاں۔ آیا ایشی توکا چوشیں پیپرے یا چوشیں چیزے مان بئیگا ایں کہ آ جی آر ملا ءِ ہما کہ لچہی شاعری استیں، کہ آئی ءِ تک و پہنات کنگ ءِ سرا جی آر ءِ دستونک استاں، یا جی آر ءِ درشانداب استیں، جی آر ملا ءِ جند ءِ شخصیت استیں، ادب ءَ گوں آئی ءِ ہمگرنچی لبزانک استیں، آ چونیں چونیں نبشتانک اشتگ تو مان کنگ ءَ، آ کہ تاک یا نمبرے بھی کجام کجام سرحالانی سرا تو نبشتہ کاراں نبشتہ کنگ فرمائگ ءَ کہ اے چیزانی سرا نبشتہ۔ مجید جان، من گوشتہ من وت بھی ملا ءِ کرا کسان بوتگاں، اتکگاں، ما آئی ءِ بازیں چیز دیستگاں۔ ما اے بابت ءَ اور آئی ءِ شاعری ءِ بابت ءَ کم سے باقی ما آئی ءِ شاعری ءَ زورگاں اور کوہنے یک دو آرٹیکل استاں، ما ہما بند زورگاں۔ دومی گپ ایشی کہ ما اے تاکا ہمے واسطہ چاپ کنگاں کہ ایشی ءِ توکا ایشی کہ ما را دیاں، ما پدا دوبارہ نوں وتی ہفتے کارا چی۔ بلے اے تاک ءِ نمبر ءَ باید ایش کہ ایشی توکا وہی بوگ لوٹے کہ اے جی آر نمبر ءَ باید جی آر شخصیت سر نبشتہ بی، آئی شاعری درشانداب سر نبشتہ کنگ بی، آئی فکری ہما کہ روشت ہیں، آئی سر نبشتہ کنگ بی، آئی عشقیہ شاعری سر نبشتہ کنگ بی، آئی آشوبی شاعری سر نبشتہ کنگ بی۔ تو اے بازیں تک و پہنات استاں کہ جی آر ءِ کہ آ یک شریں تاکے چاپ بوت کاں کہ اگاں تو بلوٹے و آئی سر تشتاک بلوچی ہما مردم کہ گراؤنڈ آہاں نبشتہ کنگ ءَ، ہما نبشتہ کاراں۔ تو آ کجام کجام نبشتہ کاراں کہ تو آہاں پرماتگ کہ ایشانی سرا نبشتہ کنگ ءَ؟ ما واجہ حریف دار بھی گوشتا، ما مجید دار بھی گوشتا کہ آئی سنگت ما الہی بخش ہیں، ادا دیگنی ہیں کہ آئی اے آر داد، رحیم مہر، اے آر داد ایک ما رابطہ نہ کتا، مطلب رابطہ کریں، بلے ما جلد بازی ہے، پدا دومی گپ ہے کہ ما آ نمبر کہ تو گوشگا ہے کہ جی آر ملا ہے نمبر، ہاں۔ نمبر نہیں، ما صرف ٹائٹل ہے سر۔ ہاں، ہاں، ہاں۔ اے رندا ٹائٹل ہے۔ ٹائٹل ہے، جو ٹائٹل آئیے گی، باقی ما ہفتے وتی ہما کہ میں ما ایک جنرل مطلب تاکہ ایشی توکا جتا جتا آزمانکو مانا، دومی شعر، شاعری مانا۔ شعر، ما ہفتے باز دور گنے، ایشی تو کم دور گنا۔ او ہما چیدگ چیدگ شعراں کہ واجہ ملا ہے کہ مثلاً ملا فاضل ہے کہ واجہ ظہور شاہ ہے کہ عطا شاد ہے کہ کریم ہے کہ ظفر ہے کہ ما ہمانی شعری شعری چاریں، پچے کہ تاک وہ کسان ہے تاکہ۔ ہاں۔ خوشی تو کہ یک دو ہفتے رجانک، یک دو آزمان۔ صحیح۔ تو وتی شاعری بابت چیزے گوش کہ شاعری ہما فرشتہ ہے، ہمو تو گون ہے، ہستے، زندگ ہے۔ شاعری ایشی کہ اگر کدی کدی من کرا دو بند کیت، من لکھنے، بلے دو بند بعد پدا ہچ نہ۔ پدا کدی کدی کہ ہمینچو کیت کہ من پورا شعر برم سرجم کنا پورا بھی۔ ہاں۔ گڑا اچو ترا یاد ہے شعرے کوانیں نوکیں؟ بلے۔ گوشداروکاں اشکنیں۔ ما یک روچے منی دیوانگی باریں کدی روت۔ منی دیوانگی باریں کدی روت۔ دل ءِ دلمانگی باریں کدی روت۔ منی دیوانگی باریں کدی روت، دل ءِ دلمانگی باریں کدی روت۔ کدی سبزیت منی مچی گوں اللہ۔ مچی کچگی، ہر کچگا کہ مچی بی بی مچی۔ کدی سبزیت منی مچی گوں اللہ، شپادی شوانگی باریں کدی روت۔ تلاہاں دوری گوں برنجاں بدل کن۔ ہاں، ہاں۔ تلاہاں دوری گوں برنجاں بدل کن، گلے بے زانگی باریں کدی روت۔ واہ، واہ، واہ۔ او، اے چماں وشکیں واباں نہ دیستہ۔ اے چماں وشکیں واباں نہ دیستہ۔ شپانی پانگی باریں کدی روت۔ او، اسا آموزی رکا ملارے۔ آموزی رکا ملارے۔ تئی مامانگی باریں کدی روت۔ واہ، واہ، واہ۔ منی دیوانگی باریں کدی روت، دل ءِ دلمانگی باریں کدی روت۔ کتاب کدی چاپ بوگا؟ تئی نام چی؟ کم، شعر کم۔ باز کم نوشتہ کتا۔ جی ہو، شعر منی نظماں تقریباً 35، 40 شعر ہیں، ایشے اجازت کہ تو شاعری کدی شروع کتا؟ بلے۔ شاعری ما 1985 ءَ کہ وہدے آپسرا اتکاں، گڑا آپسرا لبزانکی کاروانے بنے۔ ما آئی ممبر بوتاں، واجہ صوفی نذیر منی استاد ہیں۔ تو ہما کاروان ءَ چہ 1985 ممتاز تو اویس شاہ ہمے دورا اپنے ما شاعری۔ صحیح۔ انو شاعری چو وہد وہد سرا کنگا ہے؟ بوگا شاعری بلے بوگا۔ جی ہو، شاعری ہے۔ منتوار واجہ عصا واہگ تئی کہ تو مارا وہد دات، مئے گوما نشتے، شریں نیادے بوت۔ من تو چاہ ہم وارت، وتی دیوان ہم کو۔ منتوار، سلامت بات، سلامت۔ اللہ مہر۔